اهو ڇا ٿو ڪري؟ الائي ڇا ٿي ويو ماري مڙس کي. چريو ٿي ويو آ هن کي ڇا ٿي ويو؟ رات چڱو ڀلو ستو هيو. چريو ٿي ويو آ، رات الائي ڪنهن جنن وتس الائي ڇا. ستي ستي ننڊ ۾ ڇرڪ پيو ڀري، صبح سان اٿي ڇهين بجي الائي ڇا ٿي ويو، ڀاء مانجي مڙس کي جنن وتو. يا حسين مانجو مڙس مري ويندو. سلمان هيڏي ته آ. جي چاچي جي ڇا ٿيو؟ ڳالهه ٻڌ، هو ڏس مانجي مڙس کي الائي ڇا ٿي ويو، ٽپا پيو ڏي. هي جيڪو پنهنجي گهر جي پريون ڇپري ۾ بابا ويندو آهي، جيڪو جن به نه ڪڍندو آهي، ان کي ته وٺي آ، مانجو مڙس مري ويندو. چاچي پريشان نه ٿي، مان هاڻي وٺي ٿو اچان بابا کي. جلدي وٺي آ، جلدي منٽ وڃ وا. يا حسين مانجو مڙس مري ويندو. الائي ڪيتري دير ڪندو ها معشوق. چاچي بابا آيو ٿي هليا چاچي هليا. اچ اچ بابا هيڏي هيڏي هتي ويهه بسم الله بابا بسم الله ويهه ويهه ويهه. ڇا مسئلو آ؟ مسئلو اهو آ او هو ڏس مارو مڙس ڏسين ٿو. ايڏو سنهڙو مڙس. او انڌا بابا اهو نه اهو گابو آ. مڙس او هو بيٺو آ هو ڏس هو نٿو ڏسين ابتو ٽنگيو کڙو آ. اهو ڏس بابا اهو اٿئي ڏس. اهو ڇا ٿو ڪري؟ اهو ٽنگيو پيو آ صبح جو اٿيو آ ائين ئي نه ڀاڳو الائي ڇا ٿي ويو اٿس. ڏسين ته بابا منهنجو مڙس ته مري ويندو ڇا اٿس؟ مون کي لڳي ٿو تنهنجي مڙس کي انگريزي جن لٿل آ ان جي لاء مون کي وڏو محنت ڪرڻو پوندو ۽ توکي نذراني طور تي اهو گابو مون کي ڏيڻو پوندو. بابا ڳالهه ٻڌ، ٺيڪ ته ٿي ويندو نه؟ بلڪل ٿي ويندو، ڇو نه ٿيندو؟ اهي ڏسيس جن ٻن ڪڍ، توکي گابو به ڏيندس. مدا هن کي ٺيڪ ڪري ڏي نه. صبح کان وٺي اهو ٽنگيو کڙو آ الائي ڇا ٿو ٿئيس. هليا توکي ٺيڪ ڪري ٿو ڏيان. هل ڏس ته سهي. اهو ڏس بابا ڏس. يا حسين بابا ڪري پيو. بابا ڪري پيو هيٺ. ڪنهن جو بابا آهي ڪير آ؟ هي بابا هن کي ڪڍ ته سهي ٻاهر. هي جن ڪڍڻ وارو بابا آهي. ڪنهن جو جن پيو ڪڍي؟ هي توکي جو جن ٿي آ نه صبح کان وٺي تو جي کان گهرايام نه نڀاڳا. هن کي ته ڪڍ مري ٿو. اڙي منهنجي ڪري مون کي ڪٿان جن ٿي آ ڇا ٿيو اٿئي خير ته اٿئي عقل اٿئي ڪونه اٿئي؟ هي صبح کان وٺي هي هتي ٽپ آ هتي لٽڪيو پيو آ هي اونڌو سنڌو مان چيو جن اچي آ صبح جو. عقل يا دشمن هي مارننگ ايڪسرسائيز آ. اهو ڇا هوندو آ؟ اها ڪهڙي بلا آهي؟ هي ورزش آ فٽنيس ٿيڻ لاء آ تون وري جا بابا وري ڪاٿان گهرائي صبح صبح سان ڪهڙو آ بابا؟ هيڏي مون کي ڪڍ ڀاء تنهنجي زال جي چڪر ۾ 500 جي ڪري منهنجو سر ٿو وڃي. نڪري آ نڪري آ موت پئي. بابا تون هڪڙو ڪم ڪر هي ديڳڙو کڻ وڃ بابا تون جن ڪاڏي ڪئي ٻوهاري ٻوهاريون بس هن کي ڇڏ هتي گهر جي ٻوهاري ڏينداسين تون وڃ تون وڃ بابا صبح صبح هڻي منڊو ڪري ڇڏيو اٿئي ويچاري پوڙهي کي خدا جي بندي. نه اهي اهي تنهنجا ايڪسرسائز اهي مورننگ ٻورننگ اهي ڇا آهي؟ وڃ يار توکي گهر جا ڪم ڪار ڪر مان توکي خبر ئي ناهي شهر جي. صبح کان وٺي جن توکي ڪونه هيا ائين وتين پيو ائين. اڙي مان فٽنيس جا جيڪو سو ايڪسرسائز پيو ڪيان عقل. خدا ڪو پاڙ پٽئي صبح کان وٺي پريشان ڪري ڇڏيو اٿئي. ٿلهيون ڪميون نه هونديون آهن ڪميون جيڪو هيڏا معنيٰ رڳو خالي رڳو ڍنڍ اٿن اها هي ڪمي ڏائڻ توکي ته مان پنهنجي ڳاٽي ۾ الائي ڇو هنيو آهي.